ئەسسالامۇئەلەيكۇم، ئاكىلار، ئۇكىلار، ھەدىلەر، سىڭىللەر. شىۋېتسىيەدىكى 2.5 مىڭ نوپۇسقا ۋاكالىتەن مەن ئابدۇللا كۆكيار، ئوغلۇم يەھيا بىلەن بۈگۈنكى بۇ قۇرۇلتايغا قاتنىشىش ئۈچۈن ھۇزۇرۇڭلارغا كەلدىم. ئەمما نورۋېگىيە ئارقىلىق بېلەت ئالغانلىقىم ئۈچۈن نورۋېگىيەدە بوران چىقىپ كېتىپ، ئايروپىلانىم 1.5 سائەت كېچىكىپ قېلىپ، ئاران كەلدىم. ئۇنىڭدىن كېيىن ما يەرگە كەلگەندىن كېيىن، بۇ يەرگە كەلگەندە يەنە ما يەرگە قاتنىشىشتىن ئىلگىرى بېجىرىدىغان بىر ئىشلار باركەن سىرتىدا. ئۇنى بېجىرگىلى چىقىپ كېتىپتىمەن. بۇ ماڭا سۆز بېرىلىپ قېلىپ، ئىزدىنىپ قېلىپتىمەن. بۇ توغرىلىق ھەممىڭلاردىن كەچۈرۈم سورايمەن. ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسى شىۋېتسىيەدە 2006-يىلى قۇرۇلغاندىن بېرى ھازىر 10 ياشقا كىرىپتۇ. بۇ 10 يىل تارىخىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە شۇنىڭغا ئوخشاش خەلقئارادىكى نوپۇزلۇق ئىنسان ھەقلىرى تەشكىلاتى، ئەمنېستى، تۈركىيەدىكى تەشكىلاتلار، دۇنيادا مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىدىغان ھەر قانداق تەشكىلاتلار بىلەن مۈرىنى مۈرىگە تىرەپ، ئېغىر كۈنلەرنى بېشىدىن ئۆتكۈزۈپ، بىر كىشىلىك ھەسسىسىنى قېتىپ، ئۇيغۇر داۋاسىنى شىۋېتسىيە تۇپرىقىدا ياڭرىتىشقا بىر كىشىلىك ھەسسىسىنى قاتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى شىۋېتسىيە پارلامېنتىغا ئەكېلىش، دۆلەتلەرگە تونۇتۇش، بۇ يەردە كىچىك تىپتىكى لوببى ئويۇنلىرىنى ئويناش، مۇھاجىر مەسىلىلىرىنى ھەل قىلىش، شىۋېتسىيەدە ئۇيغۇر تىلىنى قوغداش، ياشلارنى تەربىيەلەش قاتارلىق، ھەتتاكى ئىستراتېگىيە جەھەتلەردىمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن كۆپ قاتلاملىق ھەمكارلىق ئېلىپ باردۇق. بۇ ھەمكارلىق ئېلىپ بېرىش جەريانىدا بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تونۇشقا، بىزنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە رەھبەرلىرى تونۇشقا مۇيەسسەر بولدى. بىز مۇشۇ ئەڭ ئاخىرقى قېتىم شىۋېتسىيەدە مۇشۇ ياشلارنى دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق ۋە مۇشۇ لىدېرلىق ساھەسىدە تەربىيەلەش نېمىسىنى ئۆتكۈزۈش جەريانىدا رەھبىرىمىز رابىيە قادىر خانىم، مۇئاۋىن رەھبىرىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم، ئۆمەر قانات ئەپەندىم قاتارلىقلارنىڭكى قاتتىق ئىسرار قىلىشى نەتىجىسىدە بىز ئىككى، ئۈچ نەپەر ۋەكىل كېلىپ، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇنىڭدىن كېيىنكى دەۋرىنىڭ بۇنىڭدىن ئىلگىرىكى دەۋردىنمۇ ياخشىراق بولۇشىغا بىر كىشىلىك كۈچ چىقىرىشىمىزنى قاتتىق تەلەپ قىلغانلىقى ئۈچۈن، ئىقتىسادىي قىيىنچىلىقىمىز سەۋەبىدىن ئۈچ ۋەكىل كېلەلمىسەكمۇ، ھەر ھالدا ئۈچ ۋەكىلگە ۋاكالىتەن مەن كەلدىم. ئىنشائاللا، بۇ قۇرۇلتاي باشتىكى رەھبەرلەر دەپ ئۆتكەنگە ئوخشاش دەۋر بۆلگۈچ بىر قۇرۇلتاي بولۇشىنى، 10 يىللىق تارىخىنى يېڭىلاپ، يېڭى بىر سەھىپە ئېچىپ، ئۆزگەرمەيدىغان، ئۆزگەرمەس شەيئىلەرنى ئۆزگەرمەي قويۇپ، ئەمما ئۆزگىرىشكە تېگىشلىك شەيئىلەرنى ئۆزگەرتىپ، تۈنۈگۈنكىسىدىن بۈگۈنكىسىنى تېخىمۇ ياخشى، ئىستىقبالىنى تېخىمۇ ياخشى، سىستېما جەھەتتە، رەھبەرلىك جەھەتتە كېلەچەكتە تېخىمۇ ياخشى، دۇنيادىكى بىردىنبىر قانۇنلۇق ئالىي رەھبەرلىك بولۇش چۈشىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭكى قەدىمى تېخىمۇ تېزلىتىشكە تىلەكداشمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قانداق يەرگە بىر پروجېكت ئاچسا ياكى بىر ئۇرۇش ئاچسا، ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ھەر دائىم ئارقىسىدا ھەمكارلىشىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قارشىسىغا چىققان ھەر قانداق دۈشمەننىڭ ئالدىدا بىز كۈنىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ دۈشمىنى بىزنىڭ دۈشمىنىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ دوستلىرى بىزنىڭ دوستلىرىمىز. رەھمەت، مانا.